کم نویں سال دے وچ جیڑھا ہے گناہ کنوں ہوندے تے ول سارا سال جیڑھا ساݙا گناہ دے وچ ڈب ویندے۔ حق واسطے کہ اساکوں چاہیدا ہے کہ اساں نویں سال دے شروع وچ اساکوں نچݨا ٹپݨا نہیں چاہیدا تے نہ کوئی گانے چلاوݨے چاہیدے ہن، بلکہ اللہ تعالیٰ دا شکر ادا کرݨا چاہیدا ہے اور اللہ تعالیٰ کنوں ڈھڳ ڈھڳ دعائیں منگݨا چاہیدے ہن کہ انہاں نے ساکوں 2026 دا ݙینہہ ݙکھائے اور جیڑھے گناہ تھی ڳئے ہن، انہیں گناہیں واسطے پچھلے سال واسطے معافی منگݨی چاہیدی ہے اور آئندہ بقایا سب دوستیں کول نواں سال مبارک ہووے۔ خدا حافظ۔